دروت و درہبات گوشاں پہ سجہیں چاروکاں۔ اشاں شمئے یہ ہپتگ ءِ درانچتیں پارسی گال انت۔ انتخاب، گچین۔ رأی گیری، گچینکاری۔ انتقاد، شگان۔ آینده، آیوکیں۔ انتظار، وداریگ۔ خلاصه، چمشانک۔ لهجه، گالوار۔ روش، رہبند۔ درس، درونت۔ موضوع، بنگپ۔